Euh, voilà, c'est lancé, hein. Donc, voilà, donc juste باش تقراو من أول مرة. Donc, on est en train de faire le cours réseau locaux module 9, concept du FHRP, donc First Hop Redundancy Protocol. Donc, هذه السيري فيها من 7 le 8 le 9. On traite les problèmes نتاع les performances du réseau, si vous voulez, hein. B. Donc, حكينا على البروتوكول de redondance. نجيو l'exemple هذايا. مثلا c'est 1. Donc, lorsque tu vas configurer un réseau IP, المشكلة tu peux pas faire donc dupliquer donc ou configurer donc lorsque في l'interface de configuration مثلا في الPC مش تلقى une seule passerelle par défaut. Tu peux pas mettre deux passerelles par défaut. Par contre, le DNS من أول نهار وتخموا فيه حطوا deux DNS, deux adresses de DNS. B. Donc, on est ici l'interface de passerelle par routeur par défaut tombe en panne. Les hôtes du réseau local perdent leur connectivité à l'extérieur du réseau. واضحة الفكرة ولا؟ Donc, cela se produit même si un routeur redondant ou un commutateur de couche 3 qui pourrait servir de passerelle par défaut existe. Donc, tu même عندك علاش الاولاد tu perds la connexion. خاطر مش قلت la configuration tu peux pas configurer وقت باش تconfigure على adresse barque. واضح ولا؟ Donc, les protocoles de redondance du premier saut sont des mécanismes qui fournissent des passerelles alternatives par défaut dans les réseaux commutés où deux ou plusieurs routeurs sont connectés au même VLAN. Ben, donc هنا شكون من منكم عنده هكا ما غير ما يقرا ريزو يجي يعطينا هكا الفكره ولا الخطه كيفاش comment on peut résoudre ça. Sans regarder le cours, hein. Allô يا ايمن فراتي عندكش هكا فكره محاوله كيفاش تنجم تخيل السوليوشن؟ مشو يولي يحط واحد ريزيرف واحد اخر. اي هو مش نحطوا روتور ريزيرف سي سا الفكره. ما هي من بعد ثم كيلكو ديتاي اللي هو المشكله هو تنجم تحط روتور ريزيرف. مي المشكله من بعد الادريس اي بي. خاطر انت في مثلا بي سي 1 تحطوا ان سول ادريس اي بي والاخرين كيفاش الريزيرف مش تحط له نفس الادريس اي بي ولا كيفاش؟ والمشكله هو في باسريف بار ديفو. جست نذكركم في حاجه ما عادش كان مسؤول تذكروا لي ديتاي نتاع الكور. خاطر اكtuellement نقري اون باراليل في كور نتاع الريزو. انا ما حاجيش بالباسريل بار ديفو فينالمون. حاجي بشنو يا اميره؟ حاشي نعم. Finalement, j'ai pas besoin de tel passerelle par défaut. J'ai besoin de يا أيمن يا إسماعيل يا أميرة. J'ai besoin de l'adresse MAC de la passerelle par défaut. نسيتو هذه ولا شنو؟ مش وقت نجيو نبعثوا وقت الباكي اللي pour destination un réseau distant نولوا في البروتوكول ARP باش يلوج الادريس ماك نتاع الباسريل بار ديفو. فهمنا ولا؟ المشكلتي راه مش في الباسريل يا اميره، مشكلتي في الادريس ماك نتاع. وهنا قلنا الادريس ماك انيسيتي نتاع الادريس ماك. هاي نواصلوا تو نشوفوا الحل كيفاش. ب donc pour éviter tout risque de point de défaillance unique YLOI au niveau de la passerelle par défaut, il est possible d'implémenter un routeur virtuel. Mais je connais un routeur virtuel. Donc, pour mettre en œuvre ce type de redondance, des routeurs, plusieurs routeurs, certainement, plusieurs routeurs, sont configurés pour fonctionner ensemble afin de présenter l'illusion, ou si vous voulez, la transparence. بالنسبة للuser, عندك une seule passerelle par défaut. Mais réellement, يعني معناتها عندك un seul routeur. Mais réellement, tu تخدم plus de routeurs. Donc, afin de présenter l'illusion d'un seul routeur au hôte du réseau local. C'est la transparence, l'utilisateur final, mais donc, en partageant une adresse IP, et une adresse MAC. Adresse IP ou adresse MAC, plusieurs routeurs peuvent jouer le rôle de routeur virtuel unique. يعني باش نعملوا ادريس اي بي ماك فيرتوال وادريس اي بي اللي هي مش اتريبيي ريالمون les deux routeurs. Donc l'adresse IPv4 du routeur virtuel est configurée en tant que passerelle par défaut.
pour les postes de travail sur un segment IPv4 donné, lorsque les trames sont envoyées à la passerelle par défaut par des périphériques hôtes, les hôtes utilisent le processus ARP pour résoudre l'adresse MAC associée à l'adresse IPv4. يعني وقت ما كي تعمل تلانسي requête ARP, bien sûr, le routeur virtuel مش راجع لها l'adresse IPv4 de la passerelle par défaut. La résolution renvoie l'adresse MAC du routeur virtuel. Les trames envoyées de l'adresse MAC du routeur virtuel peuvent alors être traitées physiquement par le routeur actif au sein du groupe de routeurs virtuels. Un groupe de routeurs virtuels. Donc, فهمنا plus ou moins الفكرة. Donc, باش نعملوا plusieurs routeurs اللي هما qui vont représenter un seul routeur يتسمى routeur virtuel. وسيغتينمون يا أميرة مش يولي عندنا هنا processus نورمالمون مش يولي عندنا حاجة كيما باك اب واكتيف ولا كيما شفتوا ولا باسيف واكتيف كيما شفتوا في ال ACP. الو ب donc un protocole utilisé donc pour orchestrer et régler tout ce problème ou le فكرة هذه. donc مش نستعملوا un protocole pour identifier au moins deux routeurs. يلزمنا على الأقل deux routeurs comme périphérique chargé de traiter les trames envoyées à l'adresse MAC ou à l'adresse IP d'un routeur virtuel unique. Donc les périphériques hôtes transmettent le trafic à l'adresse du routeur virtuel. Bien sûr, le routeur physique qui achemine le trafic est transparent pour les appareils hôtes. يعني transparent بالنسبة لي qu'il s'agit d'un seul routeur. Donc, هون يلزمنا un protocole de redondance offre ce mécanisme pour gérer tout ça. Donc, du coup, donc on aura donc pour déterminer quel routeur doit être actif dans le réacheminement du trafic, il détermine également quand le rôle du réacheminement doit être repris par un routeur en V. donc on يمشي نستعمل des messages de type hello الو الو hello كيما انا تو نعمل فيكم باش تفقدكم فايقين ولا راقدين. الو فايقين Mais- وي مسيو. نسمع فيك voilà مسيو. donc هذيك فوالا دونك مش يستعملوا دي ميساج باش الروتور اون في يبدا يتستي في الاخر يشوفوا يجاوب ولا كان ما جاوبش معناتها راهو لازم هو يدخل للمشعل. دونك الاخر سيغتينمون وكيف كيف وقت الاخر يعاود يخدم دونك يعاود يبعث له ميساج يقول له انت تو تنجم تعاود ترقد. باهي دونك هنا فهمتوا اللي عندنا حاجه اسمها روتور اكتيف وروتور اون في. Donc, la transition d'un routeur de transfert, bien sûr, tout ça doit être transparent pour l'utilisateur final. Un autre est transparente pour les périphériques finaux. Donc, la capacité d'un réseau à se remettre dynamiquement de la défaillance, c'est aussi la haute disponibilité ou la résilience. فهمت شو معناتها résilience؟ لأولاد كلمة résilience ما عادش استعملتوها ولا la résilience. Donc, c'est la capacité à combattre les problèmes. Voilà, à soulever. Donc, à soulever, donc, dans le cas de la sécurité informatique, voilà, de la donc, c'est la partie résilience, c'est l'incidence response, voilà, c'est la réponse aux incidents. Donc, il faut mettre un plan, mais les plans, باش نحطوا مثلا des routeurs redondants, automatiquement, ça va reprendre. Bon, mais bien évidemment, ça a un coût. Donc, la capacité d'un réseau à se mettre dynamiquement à la défaillance d'un dispositif agissant comme un passerelle par défaut est connue sous le nom de redondance de premier saut. Mais globalement, ça s'appelle de la résilience. Ben, كيف راهو بالنسبه لي سيت ويب وكل شيء راهو كله يعني ثم دي بلان في لي سيرفور ما عادش بون مش تقراوها مي كيف tu peux mettre donc كيف في لي ديسك دور يعني في اي حاجه point de défaillance unique tu peux faire un système redondant et des protocoles de redondance. Donc كما قلنا عندنا routeur actif et routeur en V هما مش يتلهوا بالحكايه هذه. Donc le routeur actif tombe en panne, le protocole de redondance fait passer le routeur de réserve. On ثم برشا اسامي راهو خاطر ثم deux protocoles ou plusieurs protocoles de réserve au nouveau rôle de routeur actif comme le montre cette figure. dans نحل الفيجور بالباهي. به خلينا نعملوا un petit zoom على الفيجور. به
دونك شعنا في الفيجور يا شباب. دونك عندنا لا كونيكسيون انترنت. تنجموا تعملوا راهو دو كونيكسيون انترنت. مثلا اون كاو تنجموا تعملوا دو زابونمون. مثلا اذا تاع توب نت كيما البارح قصت عندي في الحومه كامله قصت، تنجموا تباسكوليو فيغ ان دوزيام فورنيسور داكسي. دونك الروتور فيرتويال كل واحد تعطيه كونيكسيون. سا بو يعني هوني تنجموا تخيلوا برشا سيناريوهات. به ناخذوا لو كا لو بلو سامبل، هوني انترنت سيرفيس بروفايدر اي اس بي انترنت سيرفيس بروفايدر اللي هي بالفرنسي سا سابيل اف اي fournisseur d'accès à internet. B. Donc on est supposons le premier routeur. Donc on est au milieu, tout ça c'est un routeur virtuel. Donc on est supposons le premier routeur il est à la base qu'un routeur actif. Donc il est en stand-by. Donc on est le routeur actif, il est défaillant. Donc on est le stand-by routeur اللي en mode stand-by. Donc voilà, on V مش هو اللي هو le routeur actif et il va acheminer les informations. Donc الفكرة واضحة. Donc le routeur en V cesse de voir les messages LO du routeur de transfert. Donc le routeur en V assume le rôle de routeur de transfert. Donc, étant donné que le nouveau routeur transfert assume à la fois le rôle de l'adresse IPv4 et celui de l'adresse MAC du routeur virtuel, aucune interruption du service n'est constatée au niveau du périphérique hôte. Bien sûr, on est تنجموا تنقزوا directement monsieur hey stop stop. Donc هو الالو نتاعو دونك هو يجم فيك الالو لي ميساج الو مثلا يكون 20 سكوند ولا جو سي با. بيان سور فيك 20 سكوند باش تصير انتريبسيون صغيره. اوكي مي nous تعداو توا les si vous voulez les principaux protocoles نتاع الفيرست هوب redundancy protocol. به هنا في الفيرست هوب ثم على الاقل قد ثم si vous voulez واحد بيان سور اثنين هذه اي بي في 6 ثلاثه ثم ثلاثه اخرين سته. دونك si vous voulez 7. Donc il y a 7 protocoles de First Hope Redundancy Protocol. Bien sûr, هوني jusqu'à علاش il a fait le nom par rapport aux autres constructeurs. هي اللي كانت يعني parmi les pionniers qui ont travaillé à ces problématiques-là. Donc مثلا le protocole HSRP, c'est un protocole propriétaire. يعني هوني سيسكو كان عنده دور سباق au niveau des protocoles. Donc déjà خرجت البروتوكول خرجته باسمها. Donc en parallèle الcommunauté فاقوا ils ont proposé le protocole. Donc le protocole qui n'est pas propriétaire اللي تلقاو مثلا عند هواوي d'autres constructeurs اللي هو le VRRP version 2 اللي هو عنده الار اف سي نتاعو 3768. ريان مش معانا اليوم. في الجروب الاخر. Voilà, خاطر ريان مسؤول عن les détails نتاع البروتوكول. Donc bien évidemment, je répète pour tout le monde, celui qui a يحب يدخل بالتفاصيل خاطر هنا راهو نعطيكم في الكور في synthèse. Parfois même moi-même je maîtrise pas tous les concepts. راهو un protocole على 30 40 صفحه نتاع البروتوكول يعطيك tous les détails concernant le protocole. كي شفنا في الدي اس سي بي في 4 ولا دي اس سي بي في 6 دونك هوني تلقاو tous les détails tous les types de messages, tous les détails concernant un protocole. به دونك نبداو. دونك لو بروتوكول باش نشوفوه هو باش نخدموا به هو الاتش اس ار بي اللي هو امبليمونتي في لي روتور سيسكو. دونك سينون بور دوتر كونستركتور يستعملوا في البروتوكول اللي هو يشبه برشا. هي نفس الحكايه نتاع ال سي بي. مازال تذكروا ال سي بي ال سي بي والبي ا جي بي بور اجريجيشن نتاع سيسكو واللينك اجريجيشن Monsieur, pas un problème de connexion, mais laisse-moi fixe. بور
هذيك ال كنترول بروتوكول فوالا اللي هو بروتوكول بروبريتير. واحد يستعمل كلمه اكتيف وباس، يستعمل كلمه شنو هي الكلمه الاولاد انقذوني. donc تلقاو c'est un propriétaire de Cisco conçu pour permettre le basculement transparent d'un périphérique IPv4 aïe, au, au, au Monsieur, premier saut. Il est utilisé dans le dictionnaire. Oui, le saut يتقطع. monsieur, أي على الآخر. ديزولي راهو الحومه كلها توب نت ما تمشيش بال دقيقه بركه. جو في voir si je vais switcher على 4G. Allô? Allô, Allô? Allô? Vous m'entendez? نسمع فيك. Allô? اسمه فيه. Même avec la 4G, ça marche pas. Attendez. Allô, allô? Vous m'entendez? Allô? نسمعوا فيك monsieur. Ben, et moi, رجعوا لي. C'est bon, ça marche maintenant ولا؟ Oui, monsieur خير. Ah, j'ai changé de 4G. Ben, donc le protocole qu'on a, HSRP, c'est un protocole propriétaire de Cisco, Hot Standby Router Protocol. Donc, conçu pour permettre le basculement transparent d'un périphérique IPv4 au premier saut. Il utilise dans un groupe de routeurs pour sélectionner un périphérique actif et un périphérique en veille. نستعملوا كلمة فلاش اس ار بي دقيقة بركة تمشي الديابو سويفون. نستعملوا كلمة ستاند باي اكتف وستاند باي، يعني اللي كي ني با اكتيف اسمه ستاند باي. كيما قلت لكم في البروتوكول ال اي سي بي والبي اي جي بي، واحد يستعمل كلمه باسيف واكتيف هكا، والاخر يستعمل كلمه بور لي لا نيغوسياسيون. الو الو، تذكروها ولا؟
هاكا تعود لتحل راسين حل في الديابو باش نذكرها. فوالا دونك واحد يستعمل كلمة اكتيف وباسيف، والبروتوكول الاخر البروبريتير باش يستعمل كلمة ديزيرابل و اوتو. داكوغ دونك هوني جوست يعني لو مو كي فا شونجي ما بين الهاش اس ار بي والفي ار ار بي. Donc, le dispositif actif est le dispositif qui est utilisé pour l'acheminement des paquets. Le dispositif de réserve, si vous voulez, ou en V, est le dispositif qui prend le relais lorsque le dispositif actif tombe en panne ou lorsque les conditions prédéfinies sont remplies. Donc, HSRP fait une deuxième version IPv6, mais je vais vous dire. Donc, on a le concurrent. Le concurrent, il est le VRRP version 2, fait plusieurs versions. Donc, c'est un protocole non propriétaire qui attribue dynamiquement la responsabilité d'un ou plusieurs routeurs virtuels ou routeurs VRRP sur un réseau local. Cela permet à plusieurs routeurs sur un lien multi-accès d'utiliser la même adresse IPv4 virtuelle. Dans une configuration VRRP, un routeur est élu en tant que routeur maître virtuel et les autres routeurs, des routeurs de backup. En cas de défaillance du routeur maître virtuel. Donc, voilà le jeu. Donc, c'est un jeu de mots. Donc, le protocole VRP pour échapper, pour payer la redevance, le Cisco, c'est un protocole propriétaire. فهمنا يعني في العالم راه وقت واحد عنده ملكية الفكرية نتاعو لازمك وقت va implémenter le protocole HSRP لازم تدفع فلوس. Donc, comment ils ont contourné ça وعملوا اسامي جدد mais exactement c'est le même principe. Bon, احنا اليوم مش نخدموا بال HSRP. D'accord? Donc, il y a le VRRP version 3, qui peut supporter IPv4 ou l'IPv6. Ça a aussi le protocole MT-Cisco. Il y a le load balancing ou l'équilibrage de charge. Ça s'appelle le GLBP. On va s'y limiter à la HSRP. Donc, aussi, ça a aussi le protocole ICMP Router Discovery Protocol. باهي نمشيو هنا عملت لكم ان تابلو كومبيراتيف باش اسمه الفرق ما بين هاش اس ار بي و في ار ار بي. دونك كيف دونك هوني لو بروتوكول هاش اس ار بي نتاعو تاع سيسكو عنده الار اف سي نتاعو هاي موجوده في 2281 والبروتوكول ريتو خرج من بعد اللي هو الار اف سي نتاعو مثلا الفيرسيون 2 هي 3768. دونك واحد بروبريتير واحد ستاندار انترنت انجينيرينغ تاسك فورس. Donc les messages donc ils seront véhiculés ذكرتوها l'adresse 224 ولا ce sont les adresses multi شيء اموركم فرعسه انتم c'est l'adresse multicast. Hein? Allô, vous m'entendez الاولاد؟ نسمع فيكم. اموركم فرعسه ولا 224 60 adresse قلنا multicast. فوالا وفيها الادريس ماك نتاعها هي عندها 0015 ولا حاجه كيما هكا. Donc le protocole IDP هو 1985. Donc il va faire علاش multicast, il va diffuser les messages de type le routeur. Donc les routeurs كلهم عندهم l'adresse هذيك مش ils vont recevoir les messages de type hello, cop, resign, ainsi de suite. Hein. Donc le compteur هوني le message hello tous les 3 secondes. Hold time 10 secondes, 10 secondes ou 3 secondes. Donc, on est le VRRP 1 seconde. Les rôles, ce qui fait vraiment la différence, active, standby, on est le VRRP master ou backup state. Donc, les états backup ou master. Donc, les adresses MAC virtuelles, on est 0.0c07.ac pour les. وبالنسبه للفي ار بي هما لي بلاج 00 5 او 00 01 ainsi de suite. Donc priorité هوني عندنا 100 par défaut وعندك دي priorité اللي سلوي مش ياخذ لو رول دو اكتيف لازم priorité la plus élevée. واضح ولا؟ donc كيف في الفي ار بي donc élever la priorité élevée mieux هوني ثم le problème تاع البريومبسيون active par définition. Donc, pour le HCRP, donc, عندك les states, donc, disabled, initial, listen, speak, standby, ou active. Donc, on est les étapes بالنسبة لل VRRP, donc, initial, backup, master.
Voilà, donc on a une comparaison ما بين un protocole qui قلت لكم propriétaire le HSRP et le protocole si vous voulez développé par l'UETF IETF اللي هو le VRR RRP. Donc نتعداو لل HSRP donc voilà هوني برشا حكايات على ال HSRP donc une présentation comment ça fonctionne. Donc مثلا انت عندك un protocole voilà donc on a un routeur des routeurs virtuels نتاعنا الكل. Donc l'adresse نتاعو هي 192.16.10.1 والادريس فيرتوال كما قلنا قبيله في البلاج 00 40 06 07. ب هنا من بعد عندنا دو روتور كي برون دو زيتا واحده ستاند باي روتر البريوريتي نتاعو 100 وبيان سور الروتور اكتيف عنده البريوريتي لا بلوز امبورطونت اللي هي 150. D'accord, وقلنا la plage de priorité elle varie entre 0 et 255. D'accord, انت تحب تسيب لي مثلا ما حاشك بروتور tu veux qu'il soit le prioritaire تجي تبدل له لا priorité اللي هي باغ ديفو مش يجيك 100. واذا مسيو تقول لي نسينا ما عملناش لا priorité وزوج جاو 100 ايش باش نعملوا؟ Donc on est le routeur avec l'adresse IPv4 la plus élevée devient le routeur actif. واضح ولا؟ ب donc on est ب Donc, on est priorité et préemption de HTTP. كلمة préemption, c'est un mot juridique. نعرفش شكون خصها يفيكم juridique. Donc, par défaut, après être devenu le routeur actif, ce routeur le reste même si un routeur associé à une priorité élevée est connecté. Pour forcer un nouveau processus d'élection du HSRP à avoir lieu lorsqu'un routeur de plus haute priorité est mis en ligne, la préemption doit être activée à l'aide de la commande de l'interface standby preempt. Donc, tu vas faire la commande pour relancer le processus de la réélection. Donc, la préemption est la capacité d'un routeur HSRP à déclencher le processus de réélection. On est bien sûr انتخابات باش ننتخبوا شكون l'active وشكون اللي مش يقعد en mode standby. Donc, lorsque la préemption est activée, un routeur qui se met en ligne avec une priorité HSRP plus élevée assume le rôle du routeur actif. Donc, هذه لازمنا هيئة وطنية شو اسمه للانتخابات. Donc, la préemption ne permet pas à un routeur de devenir un routeur le routeur actif que s'il a une priorité plus élevée. Hein. Un routeur actif pour la préemption avec une priorité égale mais une adresse IP plus élevée ne préemptera pas un routeur actif. يعني كانوا مازال طاحوا يعني عندهم la même priorité والاخر actif mais هو هذا تو عنده l'adresse IP la plus importante ما تصيرش l'échange de rôle la préemption. Ok, donc هذيك المعلومات la plus importante. Donc on les states si vous voulez الموجودين في البروتوكول. فما l'état initial. C'est exactement comme الحكاية في ال STP اللي شفناه. État initial lorsqu'une interface devient disponible pour la première fois ou qu'un changement de configuration a eu lieu. Donc il y a aussi l'état plurn voilà, à prendre. Le routeur n'a pas encore appris son adresse IP virtuelle ni reçu le message hello du routeur actif. Il est en attente d'un message du routeur actif. Donc la partie listen, le routeur connaît son adresse IP virtuelle mais n'est ni le routeur actif ni le routeur de secours. Il attend un message de ceci. Mais donc ما خداش la décision مش يقعد backup ولا standby ولا active. Donc il y a aussi l'état parlé ou la speak. بالانجلي هذوكم راه خديت لكم الترجمه من الار اف سي. Donc le routeur envoie un message hello périodique et participe activement à la sélection du routeur actif ou du routeur de secours, standby. Donc, et aussi l'état en attente, le routeur est candidat pour devenir le prochain routeur actif et on voit le message hello périodique. Voilà, donc les détails si vous voulez donc كما هو الكور. بالنسبة للستيت هذوكم دقيقة برك سامحوني. الو تسمعوا فيا ما نطلعش نحكي وحدي.
اي مسيو. باهي. دونك هوني لو بروتوكول موجود سيسكو هوت ستاند باي روتر بروتوكول. دونك مثلا كان تحبوا لي ستيت اللي كنت نحكي عليهم توا تلقاهم في 5.3 واكزاكتومون باش تلقاو لا ميم انفورماسيون. ديجا الكورس سيسكو الا كوبيي اكزاكتومون كيما هما موجودين في البروتو في الار اف سي انيشال ليرن ليسن دونك سبيك ستاند باي. بون هو الليتا اكتيف ما حكيناش عليها. is currently forwarding packets that are sent to the group virtual MAC address. The router sends periodic hello message excluding transit condition. There must be at most un router inactive state in the group. Donc il faut avoir un routeur actif dans le groupe. Voilà, donc on a tous les détails tel le protocole pour les gens اللي يحبوا يزيدوا يقراوا en détail. Mais نمشيو توا للتي بي. قريتوا التي بي ولا ما قريتوهوش؟ فوقتوا بيه الساعه اللي موجود ولا؟ الو مسيو ثم متاع دي اتش سي بي في 6. اي وثم زاد حطيته زاد حطيته البارح شفتوا ما لقيتوهوش لا لا مش موجود. مش موجود لا. بتاتر بروفكم ضربوا الهالزايمر مش البارح حطيته يا اخي مسيو حطيت الكور مش دي بي. موجود لابويت ما هو لابويت دي اتش سي بي في 6 مش تحكي على هيك انت؟ دي اس بي في 6 هذاك قلنا الجماعه اللي يحبوا هذه اللي تحط البارح اللي موجود وي سامحوني je l'ai pas mis en ligne. Mais مش مشكل هاو نحطوا دقيقه بركه. Malheureusement, mardi, mercredi, je suis full time, donc j'ai pas assez de temps. Mais دقيقة بركة البارح ما بديتش باش به ها c'est bon donc je l'ai uploadé. ماشي pourtant زوز عملتها مش مشكل. الو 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 وي مسيو. الاكران عندي قص ما فهمتش علاش. سي بون تشوف في الاكران يا اخي. اي مسيو. bizarre qu'est-ce qui se passe. به سي بون عندكم الفيشي موجود ولا لا؟ اي سي بون هاو جاي. به donc voilà donc هو الباكت sur l'exemple عندنا donc خلينا نعملوا un petit zoom. voilà le zoom tac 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 tac. هوني عندنا le schéma donc عندنا 3 routeurs R1 R2 R3 و R2 d'accord. donc هذوما عندنا les PC نتاعنا. به تراه نقراو لي لونسي comment on va implémenter هذا ال HCRP. donc عندنا un premier routeur un deuxième routeur. donc عاملين الباسريل فيرتويال هي الادريس نتاعها 192.168.1.254. تابعوا فيا ما هو. وي مسيو. باهي هاي اليسر. دونك اس 1 عندنا فيلان اللي هو 192.168.1. هذاك بور كونفيغوري البي سي الاولاني هو الادريس نتاعو هذايا والباسريل بار ديفو بالنسبه ليه هي 192.168.1.1 والبي سي بي هو تحت ال 192.168.1.3 والباسريل بار ديفو هي 192.168.1.3. به خلينا نتبعوا بشويه le processus. Dans cette activité, packet test, vous allez apprendre à configurer le protocole HCRP pour fournir des périphériques de passer par défaut redondants
au hôte du réseau local. Après avoir configuré la HCRP, vous testez la configuration. B. Donc, on va configurer un routeur actif HCRP, un routeur de secours de HCRP et le fonctionnement du tout le protocole. B. Donc, on est le protocole Spanning Tree assure la redondance sans boucle entre les commutateurs du réseau local. فهمنا ولا؟ خاطر هنا عندنا بوكل ريتوها ولا؟ دونك عندنا الاس 1 والاس 3 والار 1 والار 3. داكوغ. دونك هوني وقت الار 3 يتيحوا ان بان مش نوليو بلوتو وقت الار 1 يتيحوا ان بان مش نوليو باسكيلو على الار 3 ونخدموا هوني سبانينغ تري يولي يمشي هكا. يعني بي سي ا وقت يبعث يولي يبعث اس 1 اس 3 ار 3 ار 2 يبعث الانترنت. به هات نتبعوه بشويه. به voilà donc en utilisant donc sans aucune configuration. B. Donc les FHRP fournissent des passerelles redondantes par défaut pour les dispositifs finaux B. En utilisant un FHRP, deux ou plusieurs routeurs peuvent partager la même adresse IP virtuelle et la même adresse MAC et peuvent agir comme un seul routeur virtuel. Donc les hôtes. Allô? B. On va configurer, qu'est-ce qu'on va, on va configurer sur les retours R1 et R3. Allô? Oui, monsieur. Monsieur, j'ai un problème avec mon deuxième écran. Je sais pas pourquoi ça marche pas. Qu'est-ce qu'il y a? Allô? نسمع فيك monsieur. B. Donc, B, je te donne la première partie. Donc, vous allez tracer le chemin d'accès au serveur web depuis le PC A. On va kif kif depuis le PC B. Hein. Donc, la première partie, le temps que je vais réarranger, j'ai un problème technique. Hein. Je reviens dans quelques instants, le temps que vous allez faire la première partie. Hein. OK?
Allô? Ben, l'Aouled, vous êtes encore là? Oui, monsieur. Ben, عملتوا تريسرت ولا إيه؟ Oui, monsieur. هاي كيفاش مشيت التريسر؟ يتعدى على الليل على اليسار وبعدين دونك باش يمشي كيفاش باش يمشي؟ نعاودوا نعملوه للتريسرت؟ سي بون؟ ترى اكتب لي مساج في الكومنتير يا محمد عيادي. يا محمد اكتب لي على الو اكتبوا لي قد ايه لو شومان ريسرت ليه هو نورمالمون الاسم ما نكتبوش يا عيادي ما يسالش هاي به دونك شكون 192 ترى هي له ايش عملت C'est quoi ce délire aujourd'hui? Mais donc le PC. Donc مش تعدى على 10.1. donc بالنسبة للبي سي مش تعدى على 10.1.1.2 بعد على 10.10 10.100.100.2 به donc ترى شكونوا 10.1.1.2 donc نجموا نرجعوا للتابل نتاع نعم R2 شكون 10.1.1.2 ال R2 voilà R2 و 10.100.100.2 اينت اينت به ومن بعد الادريس الاولى 198.168.1.1 R1 ال R1 هنا خاطر ابارامون يستعمل في السويتش يعني الانترفاس مع السويتش به donc le chemin qui est suivi هو R1 R2 d'accord به بالنسبه للبي سي بي البي سي بي سي بون عملتوه ولا دونك تريسر قد هي 209 R3 R1 اينت به R3 والله ترى هي محمد عملها دونك عمل R3 بلوتو R3 ولا R2 بعد ذاك هو لو ميساج donc R3 R2 والاخر عمل R1 R2 به donc هنا apparemment il n'y a pas de duplication به donc كيف donc R3 R2 بعد الاينت نتاعو به donc la question suivante je مش تحكينا donc شفتوها ثلاثة donc observez le comportement du réseau lorsque R3 devient indisponible donc هنا مش نشوفوا مش نطيحوا donc مش نعملوا R3 نرجعوا indisponible donc sélectionnez l'outil de suppression dans le DAB de l'outil packet trace et supprimez le lien entre R3 et S3 donc هنا مش نعمل هذايا donc وين l'outil هذايا ريتوه المقص في بين المقص فوالا نجي هنا ما نحاليش فوالا سي بون به سي بون ترى هاي قدوا العملية دونك هنا exécuter la commande 13 avec le serveur web comme destination به كملتوا عملتوها ولا ايوه les enfants هاي لؤي عملت التريسرت من جديد ولا لحظة برك مش باهي عامل لحظة كان سيبريم كيفاه؟ خاطر غلطت ناحية البي سي بي كي سيبريميت لا يعطيك الصحة باهي شكون سيبريما اخر هاي
الو الو، عملوا لنا كلام بريميكرون تاع العاده ولا شيء؟ يا فراتي عملنا بريميكرون. باهي. ما عادش يطلع شيء مش ما عادش يطلع شيء، يعني ما عادش ثم كونيكسيون. باهي. Alors شنو الحل؟ دونك كليكي سور ليكون كونيكسيون، سيتوي دون لو كوان هذاك نتاع الخطوط هذاك. باهي. ومن بعد وتختاروا كابل ستريت ثرو. باهي. باش نرجعوا كونيكسيون. باهي. دونك هي الكونيكسيون دونك ما لقيت هذاك هو. باهي. دونك الاس 3 قلنا شكون باش نعملوا؟ الاولاد عاونوني جيجا ايثرنت 2. باهي. ومن بعد الروتور هو 00. باهي. هذاك 00. باهي هكا رجعنا الكونيكسيون. اون فوا لي فويون واحد. باهي تك تك. هذاك عاود مشى. باهي هاي نتعداو توا للبارتي كونفيغوراسيون. دونك فهمتوا هوني توا ما يمشيش، يعني نخدم بالمود كل واحد حال وحده. ثم سبانينغ تري هوني ما بين اس 1. تحبوا تثبتوا فيه سبانينغ تري ثبتوا فيه. يا لؤي ماك مسؤول على لي كوموند. الو. الو الو، سي بون عديتوا عملتوا بديتوا تكونفيغوري ولا إيه؟ الو الو. تشوف فيه نتاع الستيت كيفاش انيت ستاند باي وتوا الاكتيف. الو. مساء. باهي. دونك هنا مش نفورسيه يولي هو البريوريتي راه. دونك ما هو البريوريتي نتاعو قلنا باغ ديفو مش تطلع 100 ولا. الو. باهي. دونك هنا باش نجيو نعملو ستاند باي، باش نبدلو الكونفيغوراسيون نتاعو. الو. الاولاد ما قاعدين تعلموا معايا ولا تخدموا حالتكم ولا؟ ستاند باي 1 بريوريتي 150. باهي سي بون. دونك هنا نعاودو نقولو يعمل ريليكسيون ستاند باي. هو بون زيد تعمل فيها توا خاطر ثم واحد بركة.
يعني زايد نعمل من بعد تطلع لي الوحده ما يسالش. الو به. دونك هنا نفس الحكايه مش نعاودوا نعملوها في الروتور ار 3 هاي. دونك مش تعملوا في الروتور ار 3. Donc bon, هي ثم la question تحبوا تجاوبوا عليه. Donc quelle sera la priorité HCRP lorsqu'il sera ajouté مش ولي 100 bien évidemment. Allô? Oui, monsieur, نسمعوا فيك. Mais هي البرشا. donc priorité donc la question هي réponse à la question ça c'est intéressant. mais هاي تو مش تعملوا الكونفيغوراسيون نتاع الار تي 3 مش تقولوا لي عليها قبل ما تبداو تكتبوها عاد. donc شنو هي الكونفيغوراسيون monsieur نتاع مش نعمل الانترفاس G00. من بعد ستاند باي فيرسون 2 ستاند باي 1 اي بي 192.168.1 والسلام عليكم ورحمة الله. داكوردو. باهي هذوك هما دونك لي كوموند ما فيهم شيء. دونك نمشيو للار 3. دونك صاحبنا لي 3. دونك شكون مسؤول على الانترفاس؟ قلنا هديل مسؤول على الانترفاس هكا ولا؟ الانترفاس شو اسمه يا هديل؟ استنى دقيقة بركة عاد خلينا نكتب config. دونك هنا الانترفاس قلنا اسمه انترفيس جي. منيش غلط في الانترفاس ما نغلطوش فيه ها. باهي جي 00 باهي جي 00 باهي. من بعد دونك نعملوا كالعادة ستاند باي. نقولوا راهو نحب جاكتيف لو بروتوكول HSRP. donc à travers le commande standby version 2 فيها حاجة ما فيها حد شيء. به من بعد نقول له standby je vais configurer l'adresse IP. نحب يولي هذا هو الماتر. دونك نعمل configuration رجعوا 200 standby مانيش غلط. standby 1 هو بيدو الجروب نتاع قبيله IP ونحطوا l'adresse IP نتاعنا 192.168.254. بوم نعملوا انتري نيت هاكا باش يعمل. دونك هوني لي تاش باش تطلع يا جماعه يا جماعه حطوا يقرا على روحه. ربي ينجح. نيت يس يعني قبيله طلعت لنا في الاخر اكتيف. هوني باش تطلع وين هو. دونك قبيله عمل ستاند باي من بعد ولا اكتيف. هذا نورمالمون مش يقعد في ستاند باي. نستناوها شويه. سي بون صنعت وثلاثة. نجمو احنا نعملوا بالكوموند بالشو كالعادة شو ستاند باي في شو اسمه في الهواوي يكتب في عاوز شو هي ديسبلاي والسلام عليكم ديما يمشي. الو به ترى سي بون كملتوها عندكم ولا؟ به دونك نعملوا ان به انت. دونك كوني نعملوا قلنا شو الاولاد شو هذا في الار 3. به ترى في شو ستاند باي هذا au niveau R3. donc groupe 1 version 2 state is standby ريتوها ولا 5 chances last state chances هي 0.22 وهنا مش عندنا مشكلة وقت. virtual IP address هي موجودة. داكور. preamp displayed active router. اوكي جاونا مريقلة priority هيك صون
اموركم ريجل. دونك نمشيو كيف نعملوا نقولوا له شو ديسبلاي. الو ما صار فيك بصراحة. Le problème, mon voisin a des travaux, donc j'arrive pas à vous entendre. Pourquoi ça marche pas? Show. Qu'est-ce qu'il y a là où les deux commandes? Show display. شو ستاند باي Ah, je viens là. B. Show stand by. ما صلحوا لي الاولاد. اوكي شو ستاند باي. هاك تشوف في الكونفيغوراسيون. هاي ايمان يعطيك الصحه يا ايمان. ترى نشوف هاي اليسر شو ستاند باي. ترى نشوف البي سي 1 والبي سي 2 مشاو donc on est en train de vérification, vérifier la configuration HSRP. Donc je vais la commande show standby من غاد به. donc quel est le routeur actif? تم بعض الأسئلة. bien sûr هو R1. الو Oui, monsieur. هاي ترى جاوبونا على الأسئلة هذوما. حطوهم لي في المساج. الو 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 دونك الروتور اكتيف يا جماعه. هو روتور R1 bien évidemment. ولا ادريس ماك لقيتوها ولا الادريس ماك؟ هاي ترى شكون كتبها لي على الادريس ماك؟ هاي يعطيك الصحه يا اريج. هاي وينهم الادريس ماك توا؟ الادريس ماك كاين الادريس ماك بور الادريس اي بي فيرتويال. هاي هاو كذا تعيط لكم تعمل لكم كوكو. سي بون ريتوها. هاي الياسر يا لؤي به لا من بعد وي. قال لكم كل الادريس اي بي لا بريوريتي دو روتور دو سكور. بيان سور الادريس اي بي نتاعو هي قد ايه الادريس اي بي نتاعو؟ ترى مكتوبه الانفورماسيون ولا هي البرشا يا أميمة. جود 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 جود. والبريوريتي نتاعو يا أميمة هي يا أنيسة يعطيك الصحة. هي ياسر فهمتوا البرانسيب. مي كوميم سي سامبل كوم بونجور. سي تري سامبل. به نواصلوا مالا توا العملية. يعطيكم الصحة الناس الكل. شو ستاند باي. شو ستاند باي بريف زادا موجود. الحقيقه جو ديكوفر خاطر كما قلت لكم قبل راهو هذه حكايه الهاش اس ار بي ما كانتش موجوده قبل في السي سي ان. دونك ستاند باي شو بريف انديكيت كونفيغريشن. ترى خلينا نعملوها شو في الاخ 3. بوم. لا هو بالشو ستاند باي بريف تبدا احلى البريزونطاسيون. دونك ستات هي ستاند باي سي بون. الاولاد في بالي بالشو ستاند باي بريف تكون الريزلتا خير برشا. دونك خلينا نشوفوا الاخرى. بوم. هاي الياسر هاي الياسر ستاند باي هاكي الادريس نتاعو به. هاي la question suivante. Modifier l'adresse de la passerelle par défaut du PCA au PCC
et dit S1 ou S3. Quelle adresse vous allez utiliser? C'est là. Allô? Ah, نفسها اللي استعملناها قبيله. ليه هما ديجا مبدلين مع عادي يا جماعة؟ ليه في الباسريل مش باخد؟ ار بي ولا الادريس نتاع الهاش اس ليه ليه هوني شوف وقت تعملوا اي بي كونفيغ ماهيش مش 254. ليه ريتو الباسريل بار ديفو هي شو اسمه 1.1. دونك هنا كانت نتاع الانترفاس نتاع الروتور، دونك مش نرجعوها. دونك نجيو ضربه ديسكتوب. وين الديسكتوب؟ معرفش هي في كونفيجريشن. هنا مش نرجعوها 254 يا شباب. هاي اليسر ونسوف جارديو. سي بون نورمالمون تبدلت كيف في البي سي بي نبدلوها. شنو هي هذه فايروال؟ وين مش نرجعوها بدلت الاخر 254 ما هو. دونك اوكي كوماند سي بون بدلتوهم الاولاد ولا اي بي كونفيغ وي 254 هي البرشا كيف هنايا. كاسكو جو في لا ديما عندي ضربة زايدة في السوري. ب تك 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 تك. ب من بعد لا كيسيون سويفونت شناهي؟ مش تبدلوا باش زاده نبدلو حتى في الاس 1 ولا اس 3. modifier l'adresse de la passerelle par défaut BCA BCB. ب ترى في في الاس 1 واس 2 زعما على الكونفيغوراسيون يقصد هو نورمالمون. ترى ادخلوا على السويتش باش نبدلوا الكونفيغوراسيون. هاي كيفاش هذه يا هديل؟ تك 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 تك. هاي اي بي ديفولت جيت واي. الو
الو شو نسمع فيك؟ باهي وين سامحوني على اون فيت قص ال 4 جي وعاودت رجعت على عملت صبيت من نوع جديد. باهي سي بون بدلت الكونفيغوراسيون في السويتش ولا دو فاسون دونك نورمالمون لا سيمين بروشين الجماعه الاخرين تلقاو الفيديو خير برشا دونك هذه الفيديو تلقاها تورتوري دونك تتبعوا من الفيديو اللي مش نتاع الجروب اللي مش يقرا الجمعه الجايه. باهي وين هذه عملت الكونفيغوراسيون نتاع الباسغيل في السويتش ولا مش أنا بعثني الكابتشريت في الديسكسيون عملنا بينج زاد. على السويتش قديتوها ولا عملتوا اي بي ديفولت جيت واي واحد في أي السويتش عملنا ولا هاي سيسون. هي مش صحيح. باهي هاي برشا كملتوا ولا هاي باهي باهي دقيقة بركة خلينا نكمل العملية دقيقة بيست اوكي فوالا دونك هذوك هو دونك التي بي نورمالمون كملنا يا با دوتر كيستيون خلينا نشوفوهم لي زوتر كيستيون ترى شكون عمل شو اسمه تريسر عملتوا تريسر من جديد ولا ترى نور الهدى المسؤولة عن التريسر هي وين التريسر باهي بينجيت والتريسر ترى عملوا تريسر جديد خلينا نشوفوا كاسكو سادون سامحوني ما ريتش خليل يا خليل هكا بعثت انت بينجيتو باهي يعطيكم الصحة ايش عملت يا خليل جود يا خليل هاي الياسر يعطيك الصحة وميمة ترى عملت لنا الباك تريسر حتى واحد ما حب هكا بار كيوريوزيتي يشوف لنا التريسر ايش تعطي من جديد يا جماعة به هذه تريستر جديدة لا هذه مش تريستر جديدة هذه قديمة عاد اكو يعمل فيها 1.1 الو فينالمون فيزيكمون قاعد يخدم به ترى تريسر تبداو من البي سي الو لا خلينا نجربها وحدي هذايا الو وي مسيو. تريسر اخي ما طلعهاش يطلعك المدرسة الاصلينية ولا كيفاش يطلع ال 1.1. به والبي سي بي شي يطلع ما نشوفوا كيفاش سيسكو الى ديفلوبي لي شوز خلينا نفهموا العملية كيف ايش مع تروات عدى ولا كيفاش تريسرت 209 قد هي الادريس 209.165.200.226 حط البي خرج بوان 1 بكل ما يعدي فيه مع البوان 1 به جوست بربي نحبوا نثبت في سبانينغ تري ترى شوف لنا الكوماند شنو هي نتاع سبانينغ تري جماعه تعطيك الكونفيغوراسيون نتاع سبانينغ تري قلنا شو اس تي بي بريف ولا حاجه كيما هكا الكوماند نتاع الاس تي بي يا جماعه شفناه الجمعه اللي فاتت راه نرجع للكوره يا لؤي مش مسؤول انت على لي كوماند شفت ما لقيتوش spanning tree summary ولا حاجة. شتي لا شو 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 بالكتيبه زعما سبانينغ تري بي فوالا سامي انا كتبت اس تي بي بيناتهم تيري. به دونك ترى هوني فيلان 1 نسيت نثبت فيها حاجة أخرى كرنيش عملنا سوا ترى دقيقة من غير سامري ترى عاودوها من غير سامري شو سباينغ تري غير حاجتي بالاسترواء
فهمتوا العمليه وجاني يا البارتاج جماعه؟ ماهوش يخدم. البارتاج لا يخدم عادي انيس. لا جوست هسه واحد انا هاني برك نعاودوا نرجعوا خاطر رجعت بالتوب نت. به سي بون. الو الو الو. لا تسمعوا فيا. دونك هوني الانترفاس اللي عملت الشو سبانينغ تري على الاستروا. دونك كيسكو فو ريماركي؟ شو بحب يعمل بارتاج؟ اي عامل بارتاج اي. ما حبش يخرج البارتاج ما مسك. نقولش. نعاود نبارتاجي. Regardez pour le partage. Donc, this is a bridge route. Mais ترى والاستر واش باش تكون اس 1. الو لا تسمع فيا ولا؟ نسمع فيك. ريتو هوني راه ما يخدمش يعني يعني ميزا بار سا يعني بور فير فونكسيوني ما غير سبانينغ تري. دونك هو فينالمون شو يعمل؟ دونك البي سي بي يمشي الاس 3 يمشي على الاس 1 ومن بعد يطلع الار 1. دونك هوني ابارامون في الاي او اس نتاعو وقت انا كونفيغوري لي ستاند باي وكل شيء ثم كومبليسيتي ما بين سبانينغ تري ولا شو اسمه هذا الهاش اس بي. هذا لازم نزيد نفهم العملية بالكدا. الو vous avez compris ولا؟ مش الحقيقة ما فهمتش برشا. الحقيقة ما فهمتش برشا. به تعرف شنو نعملوا ولا؟ تجيو الار 1 طيحوا له في البريوريتي نتاعو رجعوا 90 ونعاودوا نعملوا ريليكسيون اخرى. ترى جربوا عملوا الفاز. دونك هوني سهل العملية. دونك انت كيما عملنا قبيلة شنو هي كيما عملنا قبيلة شنو عملنا هو عملنا ستاند باي. دونك تمشيو للروتر الار 1 نقولوا ستاند باي 1 بريوريتي 90. فهمتوش نحب نعمل ولا؟ ستاند باي 1 بريوريتي. انا ما عندهاش الانترفاس. الانترفاس. هي عندك حق عندك حق. دونك هي انترفيس جي 0 مانيش غلط هكا ولا؟ من بعد نعمل له ستاند باي 1 بريوريتي 91. به دونك هوني من بعد نعملوا له الريليكسيون. دونك ستاند باي 1 ونقول له show stand by. ليه مش تبدلش هذايا اكتيف؟ عملتوا نفس الحاجة ولا؟ الو
الأولاد تسمعوا فيا ولا إيه؟ ألو أي مسيو. عملتوا نفس الحاجة كيفي ولا إيه؟ أي مبدلتش. ما حبش يعمل لي ما يبقى هو ديما بدلت له بريوريتي ما هو ديما اكتيف. بدل عندكم ولا إيه؟ Pourquoi il est toujours Allô ألو ألو تسمعوا فيا الأولاد؟ وي مسيو. مشى عندكم ولا إيه؟ نحب نطلع ار3 نرجعه هو الاكتيف. ستاند باي priority. يبقى الار 3 ستاند باي والار 1 اكتيف. ترى خلينا نشوف تو. ظهر لي قلبت العملية ما كرنيش عملت هيك شوف بدنا شو أخي مش بدلت لي ورجعت له 150. سامحوني بربي الأولاد أخي مش قبيلة بدلته البريوريتي رجعتها 150. ترى ملي كونفتي غلطت في الانترفاس apparemment قلبته. الأولاد قديتوها عندكم ولا خلطتوا البريوريتي ولا إيه؟ ألو ألو تبقى يبيدها مش تبقى الار 1 اكتيف والار 3 ستاند باي. ما فهمتش علاش. حددت 160 ها. به
الكوموند باش تسكروا الروتور شنو هي؟ شات داون. اي مسيو شدنا. دونك نطفيو ال R1. لا ذاني مش شات داون. J'ai jamais essayé de. جربت سكر طفيتوه الواحد ولا؟ الو. الكوموند خيتوها متى الو. مسيو مش عم يريدوك. لا ما حبش يرد، نحب نسكرو انا كاريمون واني ما عادش ديسپونيبل. مسيو نجمو نحو الكونيكسيون الكابل نتاعو. لا ما حبش الكابل، نحب نسكره. باهي تحب نحي الكابل؟ ها نحي الكابل ما يحب جو بونس. مسيو في البارتي الاخرى نتاع تي بي لوبسيرفاسيون كاش يحب يعمل. مي انا apparemment tu peux pas intervenir في باش تبدل ولا باهي. مسيو كي تنحي الكابل تخدم. لا مش تخدم. بسبانينغ تخي ترى. فهمتوا المشكله نتاعي شنيا ولا؟ الو. يعني في ليليكسيون نتاعو اسكي لا بيزي ولا لا؟ يعني الاس 1 والاس 3 في سبانينغ تخي. يعني هو الكوميتاتور من الاول يخرج لك ديريكت يعدي الاس 1 يعديش، يعني هو كوم سي ليزون ما بين الاس 3 والار 3 il sera désactivé. الو. مسيو سامحني كيش نتاجع الباكاج؟ البارتاج مسيو راهو عندي مشكله في كونيكسيون انترنت. ايه مينوت بربي.
مسيو نجمو نخرجوا ما